سکیں شیطانی ءَ گندے۔ اما واجہ کجا شیطانی ءَ، تو مردم کشتی کو۔ یا ڈول کندے پہ کی، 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 کی۔ واجہ پنجاہی تے، ما دگہ برائے مال و چیزے لوٹگا تی کرا نا۔ پنجاہی نا، صدی دیاں، صدی۔ من تعریفہ بکن۔ منی بروتانی تعریفہ بکن۔ وہ قسمے، قسمے، قسمے خدا ہے، قرآن بکی۔ وعدے، بروتانی تعریفہ بکن۔ واجہ تئی بروت، وعدے تئی بروت انچو ڈولدار، انچو، واجہ انچو ترسناک ہے، واجہ قسم ہے ترا ہر کس بگندی آ تچی۔ ہمے وڑ، ہمے وڑ، پدا کمو گیش تعریف بکن۔ انگت تعریف زانی چی جونے بروتاں۔ واجہ تو گندے بازارا بروئے، اے بازار دراہیں مردم تئی بروتاں گندا ترساں۔ پدا تعریف کو، پدا تعریف کوتے۔ گڑا شر تو واگو تعریف بکن، تعریف کنے ہوں میاری، تعریف نہ کنے ہوں میاری۔ شر نی منی پنجاہی ءَ گڑا بدے نا۔ پنجاہی ءَ؟ پنجاہی ءَ؟ ما صدی ءَ گو۔ بل ندیانے۔ چیا نہ دیئے گڑا تو پرچے من گو تعریف بکن؟ گو جونے بروتاں۔ بچا زر ندا، ڈائریکٹ زر کے۔ زر کے، زر کے۔ زر ندا نا۔ من ترا نیک دعائی کنا، نیک دعائی کنا۔ تی نشہ، تی جانا چہ بچٹا۔ بس۔ بس نہیں؟ اگر نیک دعائی نشہ من جانا بچٹتے، گڑا من مات شپ رو نشتا گریو من نیک دعائی کن تو اللہ کرا دعا لوٹی نشہ من جان بچٹی۔ جان کہ نشہ نہ چٹی من چون کنا؟ تو گڑا پنجاہی نہ دیئے بقایا۔ جہندم سر مادے پنجاہی۔